بلوچی گدارک شاہ واہگ، نبشتہ کار اے آر داد، نہمی بہر۔ نومبر ءِ سہبے ات۔ شال ءِ سارتی ءِ بوہ ءُ باس ماں کراچی ءِ لی ہوٹل ءِ دریگاں سرک کنان ات۔ چادر کہ منی پادانی دیما کپتگ ات، چست کت ءُ داں دلبند ءَ وتا پر دات۔ پدا لوٹتوں کہ بوپساں کہ یات اتک سید ءَ گوشتگ ات، وتا ادار 10 ءَ سر بکن۔ ہئو، ہئو، من پہک ءَ شمشتگاں۔ چادر دور دات ءُ ڈن ءَ در کپتاں۔ چاہے وارت ءُ پدا بیرو کت ءُ ہوٹل ءَ اتکاں۔ دانکہ من ساجو بیتاں، ادار 9 بیتگ ات۔ احمد شاہ بخاری روڈ ءَ بریں۔ من رکشہ ءِ نندگ ءَ گوں گوشت کہ سیاہ تابیں پٹکیں مردے ات۔ رندا گپ جنان ءَ زانگ بوت کہ بندرا آ مکران ءِ مردم انت، ہمودا رستگ ءُ مزن بیتگ۔ لاپ ءُ روزگار ءِ شوہاز ءَ ادا اتکگ ءُ پدا ہما انت نہ شتگ۔ آئی ءَ گوشت، منی نام اسلم انت۔ من ہم یک دورے بلوچی ءَ چندے آزمانک نبشتگ۔ نوں لاپ ءُ روزگار، چک ءُ چلانگی ءَ منا چو نہ کتگ کہ دلجمی ءَ بننداں، چیزے ونت ءُ نبشتگ بکناں۔ ایشی ءَ کہ گوشت من نبشتگ کناں، من زانت کہ اے سید ہاشمی ءَ الم زانت۔ رکشہ روان بوت ءُ ما گپ ءَ اتیں۔ واجہ سید ہاشمی ءَ کئے نہ زانت؟ من ہم کلری ءَ نشتگاں، بلے واجہ سید مردم چے بگوشیت؟ ایشی ءَ کہ مردم گندیت چوشیں زانتکاریں مردمے بنندیت، دگرانی گداں استری بدنت۔ من آئی ءِ ہمے گپ ءَ دمانے بے توار بوتاں کہ ہئو، اے راست گوشگ ءَ انت۔ اینچکیں ازکاریں مردمے ءِ زانتکار ءُ کواسیں برات گد استری دنت۔ گوش ئے آئی ءَ منی دل ءِ توار اشکت۔ جی ہئو، من راست گوشگ ءَ آں۔ تو وت انی چم ءَ وت آئی ءَ گندئے۔ سید ہاشمی گد استری دنت؟ من ءَ گوش ئے باور نہ بیگ ءَ ات۔ ہمے گپ ءَ جیڑان ءُ ہیال کنان اتاں کہ چشیں مردمے پہ گد ءِ استری دئیگ ءَ چون بیت؟ منی دپ ءَ چہ آئی ءِ شعر در اتک۔ واہگ ءُ راج ءِ درد ءُ نادراہی، زندگیں روچاں کشتگ زمبل۔ من چہ داں جیڑگ ءُ ہیالاں بچٹاں، چاراں رکشہ دمکے ءِ تہا اوشتاتگ۔ اے کپ ءُ آ کپ ءَ چارتوں۔ ہر لوگے ءِ دپ ءَ یک ءُ دو جنین نشتگ ات ءُ آیانی نزیک ءَ چک لیب ءَ اتنت۔ یک ءُ دو مردین ہم دروازگانی دپ ءَ اوشتاتگ اتنت ءُ وت ماں وتا گپ ءَ اتنت۔ اے واجہ ءِ لوگ انت۔ جندی آ انت اوشتاتگ ءُ استری دیگ ءَ انت۔ اسلم ءِ گوشگ ءِ پدا کہ من چم شانک داتنت، چاراں ہئو راستی ءَ سید ءَ استری یے گون انت ءُ پشکی ءِ سرا بارت ءُ کاریت۔ من اتک نہ کناں۔ من آئی ءَ گندگ نہ لوٹاں۔ گوں من چشیں دل نیست کہ چشیں مرواردے ءَ من دنزاں بہ گنداں۔ من سما کت کہ آئی ءِ رکشہ ءِ رفتار ءُ توار نی ترند بیتگ۔ من سید ءِ لوگ ءِ دپ ءَ آئی ءِ کسانکیں دکان ءِ دپ ءَ اوشتاتگ اتاں کہ توک ءَ چہ کنجے ءَ پیپلی ءُ چاکلیٹ ہم ایر ات۔ دگہ کنجے ءَ چندے کتاب ءُ کاگد ہم گندگ ءَ پیداک اتنت۔ سید ءَ گوش ئے زاناں دست ءَ دم برتگ ات۔ استری پتنیں سنگ ءِ سرا ایر کت ءُ چمی چست کتنت۔ ابرار بیا، وش اتک ئے۔ من آئی ءَ را بگل ءَ کت ءُ دست گپتنت۔ نوں من پہ شری ءِ سرا آئی ءَ ءُ آئی ءِ کسانیں دکان ءَ گندگ ءَ اتاں۔ یک ءُ دو پرشتگیں کرسی ہم ایر ات۔ یک ٹامبے ءِ سرا سرجاہ ایر ات، بلے آئی ءَ منا وتی من ءَ چہ ہمے دوئیں کرسیاں یکے الکاپ کت ءُ دات۔ اے منی دکان انت ہم، اوتاگ انت ہم۔ کسے کہ منی شوہاز ءَ کیت، ما ہمدا نندیں، دیوان کنیں۔ من زاناں اے دگہ چشیں کارے نہ انت، بس چکانی دپ نز بیت، شپ ءِ شام در کیت۔ من آئی ءِ چارگا اتاں کہ آسمان رنگیں نیلیں گد آئی ءِ گورا ات۔ دو بندی ئیں چمپلے پادا ات۔ کمے کوپگی جہل ات۔ ہمے کوٹی ءِ توکی نیمگا کسانیں دروازگے ات کہ آ تہا شت و پہ من چاہ و آپے آورت۔ پدا تہا شت و چادری مان پوشت و لٹے زرت و اتک۔ پیپلی و چاکلیٹانی کشا ایریں آئی ءِ چندیں تاک ایر اتنت، چستی کت انت۔ اے نازک انت کہ نی سرجم بوتگ۔ ماہے بیت امام بخش ءَ داتگ۔ کمے آئی ءَ وشنویسی کتگ، بلے ردی باز کرتگ ئے۔ من ردی گپتگ و پدا دیانے کہ دلمانگاں دیم ءِ ماہ ءَ نازک چاپ و شنگ بہ بیت۔ جی۔ کمے بدار، چکے ءَ گوشاں، بلے کئے دکان ءِ ہیال داریت۔ آئی ءَ یکے توار کت، پدی نیمگ ءَ چہ توار ات، لالا پیداکاں۔ من و آ رکشہ ءَ سوار بوت و گولی مار اتکیں۔ ما کہ ادا ایر اتکیں، دیما ہوٹلے ات کہ برزا نبشتگ ات نورانی ہوٹل۔ آئی ءِ دیم پہ دیما پٹرول پمپے ات کہ اودا چار و پنچ رکشہ و گاڑی اوشتاتگ ات۔ دیما بزیں شریشی ءِ سرا مرگے وشیں توارے کشگا ات، بلے من نزانت چہ مرگے۔ اے ہوٹل نامداریں لچہ کار دوست محمد بے کس ئیگ انت۔ سید ءَ چہ رکشہ ءَ ایر کپگ ءِ وہدا منا گوشت۔ آ انت واجہ ءِ جند دکل ءَ نشتگ۔ چاراں برز کد و بارگیں مردے کہ تنکیں ریش داشتگ و دستی ماں دلبند ءَ بستگ و گوشے کسے چرتی ءَ بکپیت۔ برے واجہ ءَ سلامے دئیں، گڑا نی امام بخش ءِ گورا رویں۔ سید سرا و من رندا تہا پترتیں۔ سید ءِ گندگا گوں بچکندان آ وتی جاہا چہ پاد ات۔ بیا شاہ صاحب، من گندگاں تو ہر روچ ادا چہ گوزئے، منی گریب خانہ ءِ نیمگا سرے ہم نہ جنئے۔ آئی ءَ وتی بچک ءَ کہ پچی گون ات و ٹیبلاں ساپ کنگا ات، دست و چماں گوں سرپد کنگ ءِ جہد کت کہ آپ و چاہ بیاریت۔ من واجہ وتی رم ءِ کتابے امام بخش ءَ پہ وشنویسی ءَ داتگ، داں اے کار سرجم نہ بیت، منی رو ءَ بیت۔ ما و لاپ ءَ گیش نہ ایں، برے برے غزل غزلے گوشاں، نوکینے گوشتگ، اگاں تب بیت من اشکنائینانے۔ جی بلے، سید ءَ وتی دست ءِ بزیں پوش ءِ نیمگ ءَ چارت کہ کاگدی مان اتنت، باریں چون ہیالی ات کہ بچاریتش، باریں تاکے چیزے نہ کپتگ۔ بے کس ءَ کہ شاکارت، من ہمے گمان بوت کہ آ وش گٹی ءَ وتی دستونک ءَ وانیت۔ شاکرگ ءَ پد کمے دیما کنزت و گوشتے، یک برے شام کتا انگا گنوک و گاراں، در بہ در کوچہ بہ کوچہ من ترا چاراں۔ سہب بیگاہا تئی یادا پریشان تراں، زندگی تلخ منی بیا کہ جگر بیزاراں۔ ناسہ دوستا منی وقتے بگندے تو ہم، دیم پہ ویران ءَ روئے یل دے درستیں کاراں۔ ہمدا رست و سید آئی ءَ داشت کہ واجہ تئی تہا شعر گوشگ ءِ بودناکی ہست۔ ماہے پیسر قاضی عبدالرحیم صابر ءِ برجمینتگیں لچہ کاری دیوانے ءَ من تئی جگر لرزی، نظر لرزی دستونک اشکتگ ات۔ انیگیں دستونک تئی پاک سمائی بنگپ ءِ شعر انت، بلے ایشی ءِ تہا بلوچی زید و ندارگ مان نیست۔ اے فارسی ءِ گیگانی ءَ یل کن و بلوچی کوہنیں لچہ کاری ءَ بوان، تو بلوچی ءَ شریں شعر گوشت کن ئے۔ سید ءَ وتی دراجیں گوشتانک ءَ پد چاہ ءِ گٹے گپت و وتی راستی دست ءَ نشتگیں پیرمرد ءِ نیمگ ءَ چارت کہ ہمینگو دلگوش ات۔ بے کس ءَ چہ سید ءِ گپاں وتی پیشانی کرچک نہ کت و درائینت، شاہ صاحب، آ دور ءَ کہ ما نوک چہ کلانچ ءَ ادا اتکگ اتیں، ما کہ بلوچی ءَ گپ کت کہ پدا مردماں کندت کہ اے وری جٹ و پہوالے، باریں چونیں بلوچی کنگ ءَ انت۔ سید ءَ آئی ءِ گپانی سرا کندت و پدا پیرمرد ءِ نیمگ ءَ چارت ئے، نی ڈیلے گون ات ئے و دنتاناں چنڈگ ءَ ات، بلے دلگوشی مئے نیمگ ءَ ات۔ بے کس تنیگا گپ ءَ ات۔ پدا ما کہ اسکول ءَ شتیں، شعر و شاعری ءِ شوق بوت۔ دامد احمد ذوقی منی استاد ات۔ منا گوشت ئے حافظ، جامی و نظیری ءَ بوان و غالب و سودا ءَ بوان۔ نی من شاہ صاحب ہچ وڑا وتا بدل کت نہ کناں۔ سید ہم گوشے سرپد بیتگ ات۔ اے پیرمرد راستیں راہے ءَ پرینگ نہ بیت۔ منی ہیالا ما بریں کہ امام بخش پاد کئیت و باریں پدا کجام چاپارا ویل ببیت۔ بے کسا درکپگ ءِ وہدا گوشت، شاہ صاحب، برے برے مئے اے گریب خانہا الم بیایت کہ شمئے گندگا گوں مئے شاعری ءِ ذوق بالا بیت۔ سیدا پدا آئی ءِ گپانی سرا کندت و سر سرینت۔ جی واجہ، وہدے مئے سر اے نیمگا کپت، ترا الم زیارت کنیں۔ ما نی گلیمار ءِ دمکاں گوزان اتیں۔ روانا سید اوشتات، دیما کوجہانی مزنیں قبرستانے ات۔ دمانکے اوشتات و ہمیشی ءَ را چارتے۔ من مدام کہ ادا اتکگاں، گوادر ءِ امام منا یات اتکگ۔ بیگاہ ءَ اودا تلاوگ ءِ دیما ما مدام نشتگ اتیں۔ کمے بے تواری ءَ پد آئی ءَ وتی شعری ءِ اے دوئیں بند گوشت انت۔ من وتی جاہ و دیاراں چہ شمشکار نہ باں، ہمسر و سنگت و یاراں چہ شمشکار نہ باں۔ سبز و ہمبوہیں کہیرانی منا جستا کنئے، سبز و ہمبوہیں کہیرانی منا جستا کنئے، گریشگ ءِ ڈنگر و داراں چہ شمشکار نہ باں۔ کمے روگ ءَ پد آ لوگے ءِ دپا اوشتات و امام بخش ءَ را توارے جت۔ بیا واجہ، ما تہا پترتیں۔ سبز رنگیں بارگیں مردے کہ چشمکے چمان اتے، دیما ایریں کاگد و مس و قلم یک کرا کتنتے۔ سید ءَ را سرجاہے دات و من سمٹ ءِ سرا نشتاں۔ امام بخش، منی دزرند چو نہ انت کہ تو ردی بکنئے۔ جی واجہ، ماشاءاللہ تئی خط صاف انت کہ من گوشاں تو وتی خطا گوں نازک چاپ کتیں۔ سید ءَ آئی ءِ نیمگا چارت و جیڑت کہ باریں توازہ کنگا انت یا راستی ءَ انچو گوشگا انت۔ او بلے اے وشنویسی وت یک ہنرے، پدا اے روگنی کاگد ءِ سرا گوں من نبیسگ نہ بیت۔ من اے ردی گپتگ انت۔ تو اشاں بچار داں ماہ ءِ 15 ءَ اشی ءَ سرجم کن کہ بگندے من پدا گوادر ءَ شتاں۔ سید پاد اتک و من ءَ گوشتی، برے۔ واجہ، نی شما وت میایت، من کوشست کناں ہپتگے تہا اشی ءَ وشنویسی بکناں، داں تو اشی ءَ پدا شری ءَ بچارے و من ءَ بگوشے۔ ردیانی گرگ گران نہ انت، ہمے نبیسگ گران انت۔ امام بخش ءَ کندان ءَ مارا رخصت کت و تہا پترت۔ نازک ترا دیر انت دستا بیتگ، اینچکا باید انت چاپ و شنگ بوتیں۔ او من ایشی ءَ را کراچی ءَ آیگ ءَ پیش گوادر ءَ دستا زرتگ ات۔ آ زمانگ ءَ یک دراجیں آزمانکے ات، 45 ءِ سال ءَ، یا 959 تا 968 ءَ کراچی ءَ من ایشی ءَ وتی من ءَ سرجم کرتگ ات۔ پدا نویسگ ءِ ایدگہ کاراں گوں گلائیش بیتاں۔ 69 ءَ کہ پدا چمے چارتوں، گوشئے دل ءَ یک نوکیں دوستی یے پہ ایشی ءَ چست بوت۔ بچکندان ءَ آئی ءَ پدا گوشت، اے نازک ہر جاہ کہ من شتاں منی ہمراہ ات۔ داں دبئی گسس ءَ کہ آ زمانگ ءَ کریم دشتی اودا کیت، من کہ آئی ءِ دیم ءَ ونت، آئی ءَ گوشت، اے ناولے۔ پہ چاپ و شنگ ءَ اے نازک ءِ بہت نوکی پاد اتکگ۔ نوں ما پٹرول پمپ ءِ دیما اوشتاتگ اتیں، داں رکشہ یے بگریں۔ سید اوشتگ ءِ وہدا اے کپ و آ کپ ءَ چارگ ءَ ات، گوشئے کہ کسے ءَ گندگ لوٹیت۔ بلے آ گندگ بیگ ءَ نہ ات۔ نی ما رکشہ ءَ سوار دیم پہ کلری ءَ آئی ءِ لوگ ءَ روگ ءَ اتیں۔ اے نازک من ہر دور ءُ باریگ ءَ گیش ءُ پر کنان کتگ۔ محمد بیگ ءَ ایشی ءِ پیشگال ءِ نبیسگ ءِ کول ہم کتگ ات، بلے رند ءَ گوشئے من اشتاپ اتاں کہ ایشی ءَ بے پیشگال ءَ چاپ ءُ شنگ بکناں کہ دیما باریں چے بیت۔ سید ءِ مید نی اسپیت اتنت، بلے نہ رتکگ اتنت۔ دیم ءُ شہگوری ہشک اتنت۔ نادراہی ءِ بت ءَ سرجمیں دیم ءِ سرا بندر کتگ ات۔ دستی زرد اتنت ءُ دیمی ہشک ءُ سیاہ ات۔ گپ ءُ ہبر ءَ کسے ءَ بدیستیں، کس ءَ نہ گوشت، ایشی ءِ زند گوں نادراہی ءَ بگل پہ بگل بیتگ ءُ گوازینتگ۔ ما آئی ءِ استری ءِ دکان ءِ دروازگ ءَ چہ آئی ءِ لوگ ءَ پترتیں۔ دو کسانیں کوٹی اتنت۔ ہمے کوٹیانی دیم ءَ آپدست جاہے ات۔ سید ءَ کہ منا اے کوٹی ءَ برت، ایشی ءِ تہا ایوکا سے مردم ءَ نشت کتگ ات۔ یک نیمگے چندیں کتاب ءُ دپتر اتنت۔ اشانی دیما ٹیبلکے ایر ات کہ رندا زانگ بوت کہ آ ایشی ءَ پہ نویسگ ءَ کارمرز کنت۔ تو بزاں وت نہ زانتگ ات کہ اے نازک چی یے؟ او راست ہم ہمیش، من ایوک گوادر ءِ تیاب ءَ را داستانے کنگ لوٹتگ ات۔ تو گڑا اے گدار و ناول چشیں چیز نہ ونتگ ات کہ بزانے؟ وانگ ءَ باز ونتگ۔ اے ڈپٹی نذیر احمد ءِ ابن الوقت و توبۃ النصوح و مرزا رسوا ءِ امراؤ جان ادا ہما زمانگ ءَ ونتگ اتنت۔ دبئی ءَ بارنا کہ بیتگ ءَ مصری قصہی لبزانک باز ونتگ ات۔ اسکندریہ ءِ کسمانک نویس و گدار نویس توفیق الحکیم من باز ونتگ۔ بلکیں تو پمیشا ونتگ کہ اے مرد طہا حسین ءَ دوست بیتگ۔ سید ءَ بچکندت۔ اناں، اول سرا من نزانتگ کہ توفیق طہا حسین ءَ دوست بیت۔ آئی ءِ بازیں چیزے آ دور ءَ من ونتگ ات۔ بلے آئی ءِ نامداریں گدار عودۃ الروح منا داں مرچی ہم یات انت۔ بلے ونتگ من کہ اے گدار اول سرا آئی ءَ فرانسیسی ءَ نبشتگ، رندا عربی ءَ ترینگ بوتگ۔ او انچوشیں۔ من کہ بحرین ءِ نادراہجاہ ءَ بیتگاں، چہ مصر ءَ آیانی تاکبند اتکگ انت۔ الرباط المقدس ءِ نویسگ ءَ پد آ باز نامدار بوت۔ اے گدار مدام منی کشا ایر بیتگ۔ اے یک ندکارے ءِ کسہ انت کہ چہ جنکے ءِ نیمگ ءَ آئی ءَ نمدی رسیت کہ آ ندکار ءَ گندگ لوٹیت و ندکاری ءِ بارہ ءَ سرپدی و زانتکاری لوٹیت۔ ایشی کسہ وش انت۔ اے جنین ءِ رندا رودپترے مرد ءَ دست کپیت کہ آئی ءَ فلاں بامرد و ازمکاراں گوں چش و فلاں کرتگ۔ مزنیں کسہ یے۔ ادا گوشگ نہ بیت۔ ایشی ءِ گالوار ءِ تہا مصری تواضحی رنگ باز انت۔ انگریزی ءُ فرانسیسی اے زبان ءِ گدار ونتگ انت۔ من ایوک ڈاکٹر طہا حسین ءِ کتابے من اثنی و من ھناک ونتگ کہ آئی ءَ فرانسیسی زبان ءِ گچینی گدارانی بہر داتگ و چکاستگ۔ پدا منی گیشتریں دلگوش وتی زبان و ندکاری ءِ نیمگ ءَ بوتگ۔ تہا یکے ءَ لالا گوشت و آ توار کت۔ وہدے بیرا کت و اتک، آئی ءَ سارتیں لیمبو ءِ آپ ءِ جگے گون ات۔ اے لالا ترا گوشنت؟ سید ءَ کندان ءَ پسو دات کہ بانل ءِ چک و منی جن ءِ برات و مردم دراہ منا لالا گوشنت و توار کننت۔ میرگند ہم تو نزانتگ اے چی یے؟ اے منی رم ءِ کوہنیں کتابے۔ ایشی ءَ را من 64 ءَ بنگیج کرتگ ات۔ چو من زانتگ ات کہ یک کارستے ءِ سرجمیں کسہ یے، بلے رہبند ءِ پدا ایشی ءَ گستاہیں سرگال دیگ بوتگ۔ تو بیگ محمد ءِ 71 ءِ زمانہ ءَ چاپ بوتگیں ایشی ءِ سرا نبشتانک ونتگ؟ کمے آ چرتا کپت و جیڑان ءَ گوشتی، او، اینچو من ءَ یات کنت کہ نبشتگ اتی۔ ایشی ءِ تہا ہرچ نبشتانکے کہ نزآرگ بوتگ، آ واقعاتی و پد ما پدی اعتبار ءَ ہمگرنچ و ہمسنگ نہ انت۔ انچو معلوم بیت کہ واجہ ہاشمی ءَ اے نبشتانک وہد پہ وہد برے چاگرد ءِ تاڑ و تیلانکاں، برے چہ ہمدل و ہمستکیں دست برادرانی بے کماری ءَ، برے چہ وطن ءَ دوری ءِ سما، برے راج ءِ ناتپاکی و راج واجہانی راج واجہی، برے نہ کٹوکیں وشیانی امبازاں گرگ ءِ بے تاہیری ءَ ابید دگہ ہچے نہ انت۔ تو گڑا وت چے گوش ئے؟ من لوٹت کہ آ میرگند ءِ سرا گپ بکنت۔ بچار، ما آ زمانگ ءَ جہد کرتگ کہ بلوچی ءَ رم ءِ کتاب باز بباں۔ کمے باز آزمانک و دری آزمانک ترینگ بیگ ءَ ات، بلے رم ءِ کتاب نیست ات۔ نی اژدری نہ انت کہ کسہے چہ منا بندات بیت، آ من ءِ سید ہاشمی بباں۔ اے کسانیں ہمسنگیں گداروکے کہ یک مردے اربابے ءِ زند، راج، ناتپاکی، بازیں جیڑہانی سرا جیڑیت و ہیال کنت۔ ہئو، منی ہیالا مرچی ہم بلوچی ءَ منا گوں دیما جنزوکیں کسہ و آزمانک ءِ ندکار ءِ زند جاورال ءِ حساب ءَ چارگ بیت۔ آ گپے جنگ لوٹگا ات کہ پدا تہا چہ کسے آئی ءَ لالا گوشت و توار جت۔ من داں اینچکا کمے آئی ءِ کوٹی ایرت ایرتا چارت۔ دیما عکسے جتگ ات۔ مردے کہ سید ءِ چارگا جنگا ات، کلاہے سرا ات و بچکندگا ات۔ بلکیں محمد شاہ سید ہاشمی ءِ پت ءِ عکس بیت۔ ہئو کہ من نظام شاہ ءِ عکس آئی ءِ گورا انور شاہ ءِ لوگا دیستگ ات۔ اے آ نہ انت۔ من دنیگا آئی ءَ چارگا اتاں و ہیال کنان اتاں کہ سید پترت و منی دلگوش آ نیمگا دیست و گوشتی، اے منی واجہیں پت ءِ بت انت۔ ایشی ءَ را نظام شاہ ءَ وتی بتگرا گوں گپتگ۔ آئی ءَ سینی ءِ ہوری ءَ بٹ ءُ سپرہے گون ات۔ سپرہ آئی ءَ پچ کت ءُ بٹ دیما ایر کت انت۔ بٹانی سرا دو بن پیماز ءُ کمے ناہ ہم ایر ات۔ منی جند ءَ ہواری بٹ سک وش بیت۔ دبئی ءَ کریم بخش ءِ برات حمید ءَ ہمک آدینگ ءِ روچ گور ءِ ہواری ءَ بٹ گراستگ ات۔ دبئی ءَ کریم بخش ءِ برات حمید ءَ ہمک آدینگ ءِ روچ ءَ گور ءِ ہواری ءَ بٹ گراستگ ات ءُ مارا وارینتگ ات۔ کریم دشتی ءَ انچو وش بیتگ ات کہ مدام گوشتگ ات ئے، من ءَ روچ ءَ بس ہواری بٹ وارین۔ من دفار ءِ چست کنگ ءَ پیش محمد شاہ ءِ بتارا چارت ءُ یک برے پدا سید ءِ نیمگ ءَ چارت۔ دوئیں ہم رنگ اتنت۔ اگاں اودا سید ءِ بت جنوک بہ بیت ءُ محمد شاہ گوں من ورگ ورگ ءَ بیت، کسے بیئیت آ زانت نہ کنت پت کجام انت ءُ چک کجام۔ بچار من نازک ءُ میرگند ہمے ہاترا نبشتگ انت کہ اے دگہ ندکار اے نیمگ ءَ بیا انت ءُ رم نبشتہ بکن انت۔ من سسا ساچی ءِ شکل ءُ دروشم ءَ چہ گیش زبان ءِ نیمگ ءَ دلگوش داتگ ات۔ من ناہ ءِ دانگے چست کت ءُ دپ ءَ کت۔ تام ءُ لذت ءَ آئی ءِ سما کنان ءَ گوشت، انچش انت۔ مرچیگیں کسہی لبزانک ءِ کواس دراہ گوش انت کہ آزمانک ءُ گدار ءِ گہتریں ازم ءُ ہنر زبانے ءِ جوانیں رنگے ءَ کارمرد کنگ انت۔ سید ءَ منی پیشانی ءِ نیمگ ءَ چاران ءَ پسو دات، منی کار نویسگ بیتگ، نی شما ورنا دیما بیایت ءُ اشاں بگیشینیت کہ اے چی انت۔ منی کار دگہ شاہکارے ءِ ساچگ نہ بیتگ۔ یک گمے بیتگ کہ بلوچی ءَ پرچا رم نویس نہ بیگ ءَ انت۔ آئی ءَ دنیگا وتی گپ نہ کٹینتگ ات کہ پدا کسے ءَ آئی ءَ لالا گوشت ءُ توار کت۔ من یک برے پدا محمد شاہ ءِ بت ءَ گوں دلگوش بیتاں۔ چاران چاران ءَ سما کت کہ نظام شاہ ءِ چم کہ بت ءِ تہا ءُ کمے کمارچک اتنت، محمد شاہ ءِ ہم چم ہمے رنگ ءَ اتنت۔ سید ءَ کندان ءَ ڈینسے گون ات ءُ پترت۔ من شمشتگاں کہ چکے ہمساہگے لوگ ءَ دیم داتگ کہ پیمازے ہراں بگیپت ءُ بیاریت۔ ہمیشیں لیب کنان ءَ نوکی اتکگ۔ نی کس گپا نہ ات، نہ من نہ آ۔ ورگا اتیں، آ باریں چے جیڑگا ات۔ من ہمے جیڑگا اتاں کہ اینچکیں مزنیں مردمے ءَ گوں راج ءُ زبان ءَ دوستی ءِ آسر ہمیش انت کہ زند ءِ گڈسری روچاں گد استری بدنت ءُ بگوازینیت۔ دنیگا ہمے جیڑگ ءُ ہیالاں چہ نہ چٹتگ اتاں کہ کش ءِ لوگا چہ شفیع ءِ توارا اے شعر ءِ توار آیگا ات۔ یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ سید ءَ ہم دست داشت ءُ پاد اتک۔ دریگی پچ کت کہ دریگ ءِ پچ بئیگا گوں توار گیش بوت ءُ شعر ءِ اے بند مئے گوشاں سر بوتگ ات۔ تئی ملگور ءَ نہ چکاں تو اگاں وش نہ بئے، نہ تئی آبریشمیں دستاں تو اگاں وش نہ بئے، ماہیں دیما تئی نچاراں تو اگاں وش نہ بئے۔ بلے یک ساہتکے بل کہ شومیں دلا ساڑیناں، یک برے بل کہ پدا من تئی کلا کایاں، یک برے بل کہ پدا من تئی کلا کایاں۔ History maker Balochi.